Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Chers élèves, bienvenue sur votre chaîne Biad Mustafa. Alors aujourd'hui, donc, je vous propose un exercice sur le produit scalaire. Voilà, donc, on a avec moi d'exercices. Et parmi les exercices, les tétatofs, le contrôle, les técons fait de produit scalaire. Voilà, donc, directement, on va comme l'exercice, on va jouer. Donc, soit ABC, un triangle tel que AB تساوي 6 AC égale à 5 et BC égale à 7. Première question. Je vais la première question montrer que cosinus BAC égale à 1 sur 5. Voilà. هنا ملي تيقول لي cosinus ديال شي angle إلا كانت عندنا هاد l'angle aigu في واحد لو تريونغل ريكتانغل حنا عارفين شنو تندير cosinus كتساوي l'adjacent sur l'hypoténuse. هادي إلا كان عندنا تريونغل ريكتانغل. هنا ما عندناش معلومات على هذاك لو تريونغل وممكن نتاكدوا مي بلا ما نتاكد نقدر نفكر في طريقه اخرى. كوسينوس الا ديال شي اونغل الا بغيت نحسبها سورتو واحد لونغل اللي كاين في واحد تريونغل اما تنحسبوها ب برودوي سكالير ولا في الغالب تنستعملوا تيوريم ديال كاشي. انا ننصحكم فين ما يكون عندك مونطري هنا راه عطاونا الكوسينوس شحال تساوي مي حنا خصنا نحسبوها ونلقاوها كتساوي 1 sur 5. دونك فين ما يقول لك كالكول كوسينوس في هاد الدرس بالذات ديما فكروا في التيوريم دو الكاشي هي الاولى دي اول حاجه تفكر فيها. دونك انا نقدر نمشي هنا ندير واحد تريونغل نقدر نرسم شي تريونغل عادي. فوالا دونك A B C دونك فوالا A B شحال 6 A C 5 هنا 7. فوالا كدير واحد تريونغل توضع عليه لي ميزور اي ابخي حنا بغينا الكوسينوس ديال بي ا سي هاد لونغل هادي بغينا نبينو هنا كيساوي 1 sur 5. دونك انا شنو جات ندير هنايا دابخي تيوريم دال كاشي كنكتبوها اون ديتاي انا غير كتبتها هاك باستعمال هاد الكلمات المختصره. تيوريم الكاشي تيوريم دال كاشي شنو غادي يكون عندنا بي سي او كاري. انا باغي نحسب كوسينوس ديال هاد لونغل ياك كنمشي لو كوتي اللي مقابل مع هاد لونغل اللي هو بي سي. دونك غنجي ندير بي سي او كاري كاع كوا لي زوطر كوتي عندي ا بي او كاري بلس ا سي او كاري موان 2 فوا اش ا بي فوا ا سي فوا كوسينوس ديال لونغل اللي بين ا بي و ا سي اللي هي هاد لونغل هادي او لونغل اللي مقابله مع بي سي يعني كوسينوس بي ا سي. تري بيان. ابخي شنو تندير بي سي راه تنعوضها هي 7 على بويسونس 2 ا بي غادي نعوضها راه هي 6 على بويسونس 2 ا سي غادي نعوضها 5 لو كاري موان 2 فوا ا بي سي 6 فوا ا سي سي 5 فوا كوسينوس بي ا سي. هنا نسامبليفي هنا هادي 49 36 plus 25 moins 10 60 2 fois 6 12 12 fois 5 c'est 60 60 cosinus BAC ou bien dire 2 fois 5 c'est 10 fois 6 10 60. Et après on a 49 هذه لا الزايدة هذه شحال تعطينا 50 أو 61 61 d'accord moins 60 cosinus BAC. هاد الطعم كامل نحولو للجهات تولي 60 لأنو تغير هاد المجموعة تولي بلوس 60 cosinus BAC égale quoi égale à 61 moins 49 d'accord 60 cosinus BAC égale 12 voilà. Et après cosinus BAC شنو غتساوي 12 راهي 61 61 ناقص 40 راهي 12. Cosinus ديال BAC égale quoi c'est égal à 12 sur 60. Et par simplification quand on dit le rêve calculatrice ça t'écoute directement 1 sur 5 ou bien tu peux écrire 12 60 في الحقيقة راهي 5 fois 12
12 بشي مع 12 تبقى لي 1 sur 5. Et voilà, donc j'ai répondu à la question. D'accord. On passe à la deuxième question. On calcule AB scalaire AC. AB scalaire AC, donc je vais dire عندي AB scalaire AC. شنو تتساوي؟ كتساوي AB fois AC fois cosinus BAC. D'accord. Donc remplacer AB شحال تتساوي سي 6 et AC شحال تتساوي سي 5 et cosinus BAC لقيتو سي 1 sur 5. يمكن لي هاد 5 نمشي مع 5 اختزال باش تبقى ليا 6 fois 1 donc c'est 6. Voilà, donc انا حسبت AB scalaire AC. غنمشي للتخوازيام كيسيون. شنو قال لي في التخوازيام كيسيون؟ ديدير كو BA scalaire BC égale à 30. عندي BA scalaire BC خصنا نبينوها كتساوي 30. غنطلق انا من هنا باش على فان نحسب ونلقى 30. BA scalaire BC حنا ديجا قلنا ها BA scalaire BC. دونك إلا بغيت ندير BA fois BC في الكوسينوس ديال هاد لونغل ما عنديش هاد لونغل شحال تتساوي. دونك لا ديفينيسيون انا نستعمل الكوسينوس ما عطيني والو. دونك شنو غادي ندير؟ غنحاول نفكر نستعمل غولاسيون تشارل. نشوف شي فيكتور من هاد لي دو ندير فيها غولاسيون تشارل و او ميم طون ملي تنبغي ندير غولاسيون تشارل نحاول نوظف شي برودوي سكالير ديجا حسبته. يعني يلاه حسبت هاد البرودوي سكالير وهاد البرودوي سكالير سي نبينو هنايا. الا بان هنا راه سي بون. بي ان نخليها لانه عندنا ديجا ا بي كاين هنايا. بي سي ما عنديش هنايا. دونك نحاول ندير غولاسيون تشارل بي ا هنايا. دونك واش غتولي عندي بي ا. دونك شنو بغيت نوظف هنا غير هاد البرودوي سكالير اللي ديجا استعملته في واحد الكيسيون في كيسيون 2 اكزاكتومون. دونك هنا بي سي اللي درت غولاسيون تشارل بي ا تولي بي ا بلس ا سي. تفتح قوس هنايا في هاد الحاله ودير غولاسيون دو شارل. داكوغ غولاسيون تشارل اس على فان. ابخي غادي ندير ديفلوبمون بي ا فوا بي ا سي بي ا او كاري بلس بي ا سكالير ا سي بي ا فوا ا سي سي بي ا سكالير ا سي. هاد ديفلوب بي ا او كاري هاد الفليش نقدرو نحيدو لانه هادي قاعده تنعرفوها. تكون عندنا فيكتور او كاري نقدر نكتب غير لا لونغور ديالها او كاري بلس بي ا سكالير ا سي. باش نستعمل هادي نشد هاد بي ا ندير نغير الترتيب ديال هاد لي دو بوين. الا غير الترتيب ديال هاد لي دو بوين تنعرفو ان بي ا كتساوي موان ا بي. دونك موان هنايا تولي موان هنايا موان ا بي لأن بليس مع موان راه هي موان ا بي سكالار ا سي. دابا بي ا غادي نغومبلاسيو بي ا. جو ريبيت عندنا هنايا قلنا هادي بي ا او كاري لأنه هادي فيها دي بي ا فوالا بي ا فوا سي فوالا هادشي. من بعد بي ا او كاري حيدت انا الفلاش لأنه عندنا الحق قاعدة هادي تكون عندنا فيكتور او كاري نقدر نكتب غير لونغور ديال او كاري سون فلاش. وهنايا باش تولي عندي هاد البرودوي سكالير اللي ديجا حسبتو غيرت لوردر ديال هاد لي دو بوين. بديت بي ا دونك عندي الحق بي ا نكتبها هي موان ا بي. هادي قاعدة تنعرفوها جميع. دابا جو رومبلاسي بي ا شحال تتساوي دابخي لي دوني بي ا راه كتساوي 6. بي ا راه هي ا بي دونك 6 او كاري موان هي ا بي سكالير ا سي راه ديجا لقيتها راه هي 6. واش غتولي عندي هنا 6 او كاري سي 36 وهنا 6 دونك سي 30. اي فوالا دونك راني جي ريبوندي لانه هنا انا عطيت 30. داكوغ. Maintenant je passe à la dernière question. شنو قال لي soit h la projeté orthogonale de A sur BC. Donc نفترضوا A projeté orthogonale h projeté orthogonale ديال A sur BC ندير انا h هنايا. داكوغ. ابخي شنو غادي يولي عندي هنايا؟ قال لي كالكولي بي اش. بي اش بغيت نحسبها. دونك انا شنو نقدر ندير هنايا؟ نقدر نجي نكتب بي ا او نا. في الغالب هاد الكيسيون تكون عندها علاقة بشي برودوي سكالير. ناخد هاد البرودوي سكالير اللي يلاه حسبت هنايا بي ا سكالير بي سي. بي ا سكالير بي سي شنو تتساوي؟ لقيناها كتساوي 30 مي دابا غادي نحسبها اون اوتيليزون لا بروجيكسيون. بي ا سكالير بي سي غادي نشد هاد الفيكتور بي ا ندير لا بروجيكسيون سور بي سي.
بي باش غادي نقدر نعوض البروجي ديال ا سور بي سي راه هي اش، دونك بي ان، والبروجي ديال بي سور بي راه هي الميم. دونك يمكن ليا هاد الفيكتور بي ا نعوضها ب فيكتور بي اش، هذا بي سي. بي اش و بي سي الا شفت هنا الفيغور مزيان، بي اش و بي سي عندهم سو سون دو فيكتور كولينيير، عندهم ميم سونس كيتواجدوا على نفس المستقيم، عندهم نفس المنحى. ملي تيكون عندنا دو فيكتور كولينيير عندهم ميم سونس، يمكن ليا هاد لي فلاش نحيدهم تنكتب غير بي اش فوا بي سي. هادي قاعده قلنا خاصك تحفظ، هادي غتحتاجوها بزاف في الفيزيك. دابا الامور ولات مزيانه. شنو عندنا؟ بي ا سكالار بي سي اشنو تتساوي؟ نقدر نعاود نكتب هادشي فوالا. دونك هيا نعاود نكتب بي ا سكالار بي سي كتساوي بي اش فوا بي سي. وعندنا بي ا سكالار بي سي راه ديجا دابخي كيسيون بريسيدون كتساوي 30. بي اش غادي نخليها، و بي سي شحال تتساوي؟ بي سي راه هي 7. الوغ بي اش في هاد الحالة شنو تساوي؟ راه تساوي هاد 30 على 7. اي فوالا سي تيرميني. تقدر تقسم 30 على 7 وتشوف شحال تعطيك، و فوالا انت ساليتي. داكوغ. Voilà, donc l'exercice il est très bon. J'espère, chers élèves, أنكم تكونوا استفدتوا من هذا l'exercice. Et je vous donne rendez-vous la prochaine fois, Inch'Allah. Wassalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh.